ኣብ ህይወት ካብቶም ዝሰጠመ ርክብ ዝበሃሉ ምሕዝነት ሓደ እዩ። ኣብ መብዛሕትኡ ሰብ ምሕዝነት ካብ ናይ ስጋን ርክብ ንላዕሊ ዝበልፀለ ኣጋጣሚ እውን ዓዚዙ ይረአ እዩ። ኣብ ሕማቕን ፅቡቕን ኣብ ጎንኻ ጠጠው ባህላይ መማኽርቲ የድልየካ ዋላ እንተኾነ ኣነ ግን ከም ናተይ ኣረኣእያ ከም መጠን ዝሓለፈ ምሕዝነት ኣድላይ ኮይኑ ይስማዓኒ። ምክንያቱ ትርፉ ጉድኣትን ሰበብን ስለ ዝኾነ እዩ። እዚ ዝበልኩሉ ምክንያቱ እውን እንተኾነ ማሓዘልካ ተካፍሎ ምኽርኻን ሚስጥርካን እትነግሮ ኩሉ ነገርካ ስለ ዝፈልጥ ንኽጎደካ ኣብ ቀረባ ስለ ዝኾነ ማለት እዩ። ግን ኣብዚ ሎሚ ግዜ ምሕዝነት ካብ ናይ ስጋ ርክብ ንላዕሊ ዓዚዙ ካብ ናይ ስጋ ሕውነት ንላዕሊ በሊፁን ብዙሓት ሰባት ንስኻ ማለትኩ ካብ ናይ ስጋ ሓወይ ንላዕሊ ኢኻ ዝብሉ ቃላት እናተጠቐምና ንምሕዝነት ልዑል ክብርን ልዑል ቦታን ክንዎ ንዕዘብ እየ። ኣብ ህይወት ዝኾነ ይኹን ነገር ብልክዕ ክኾን ኣለዎ። ብፍላይ ኣብ ምሕዝነት ምክብባር ንኽቕፅል ዝሓለፈ ርክብ ክህልወካ የብሉ። እዚ ነገር እዚ ከምዚ ዝዛረቦ ዝተረዳእኒ ቅድም ኢሉ እንተዝኸውን ክንደይ ዕድለኛ ምኾንኩ ነይረ። ምክንያቱ ምስ በፅሐኒ እየ ተገንዚበ እዮ። ማለት እውን ኣብ ህይወተይ ዝኾነ በሰላም ምስ ገደፈለይ ብኡ ትርጉም ምሕዝነት ዓዚዙ ይረአየኒ እዩ። ምሕዝነት የድልን ባህላይ እውን እየ። ምክንያቱ ከምቲ ዝበልኩኹም ጉድኣቱ ብዙሕ ስለ ዝኾነ ብርግፅ እዚ ሕዚ ዝነግረኩም እናተይ ዛንታ ብናተይ መሓዛ ዝተፈጠረ ዘይኮነስ ብናይ ካሊእ ሰብ ምሕዝነት ንዓይ ዝፀለወኒ ፀለዋ እየ ክነግረኩም። ግን ድማ መምሃርንያ ይግበርካ መምሃርንያ የኽላእካ እዩ እሞ ንዓይ መምሃሪ ኸልዩ መምሃሪት ገይርና ኣሎ እሞ ብኣይ ተምሃሩ ይብለኩም። በዓል ገዛዬ ማለት እውን ሰብኣየ ንምሕዝነት ብጣዕሚ ኣኽቢዱ ዝርኦ ነይሩ። ኣኽቢሩን ምርኣዩ ኣይኮነን እቲ ዓብዪ ፀገም ዝነበረ ንመሓዙ ልክዕ ከምዛ ናቱ ገይሩ እዩ ዝርኦ። ናቱ ዝኾነ ኩሉ ናይ መሓዙ እዩ። ንመሓዙ ብጣዕሚ እዩ ዝኣምኖ። እምነት ክብለኩም እኳ ዝሓለፈ እምነት ማለት እዩ። ሰብኣየ ቶማስ እዩ ዝበሃል። ብጣዕሚ ምልክዑን ሰሓብ ዝኾነ ተኽለ ሰውነት ዘለዎ ፍሉይ ግርማ ዝውንን ወዲ ኣዳም እዩ። ዝኾነት ጓል ሄዋን ኣረእያ ክትምነዮ እትደልዮ ወዲ እዩ። ነዚ ናይ ብዙሓት ትምኒት ዝኾነ ቶማስ ምውናነይ ድማ ኩሉ ግዜ ፍሉይ ዝኾነ ፍናኒ ይስምዓኒ ነይሩ። ኣብ መንገዲ ብሓደን ወክ እናገበርና እንትንቀሳቐስ ከምዚ ዓብዪ ነገር ዘሳኽዓኹ ሕጉስቲ ኮይኑ እየ ዝንቀሳቐስ። ምክንያቱ ብዙሓት ዝደልዮ በይንኻ ሒዝካ እናትካ ወኒንካ ምኻን ማለት እቲ ዓብዪ ዓወት ስለ ዝኾነ ማለት እዩ። ናተይ ናይ ቶማስን ርክብ ንብዙሓት መቕንዒ ነይሩ። ብዙሓት ብፍቕርና ይቐኑ ነይሩ። ኣብ መንጎ ናትዮም ከፈላልዩና ዝምክሩ ዋላ ብዙሓት እንተነበሩ ናተይ ናይ ቶማስን ፍቕሪ ግን ሓደ ዓብዪ ግድግዳ ጋሪድዎ ነበረ እሞ ማንም ሰብ ክፈንቅሎን ከፍርሶን ዝኽእል ኣጋጣሚ ነበረ። ግን እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ናይ ካልእ ሰብ ፅላእት እንተኸኣልክዎ ንወለደይ እውን ግንባሕታት ዝፈጥረሎም ኣይነበረን። ወለደይ ምስ ቶማስ ዘለኒ ርክብ ከቋረፅ ሰጥ ኢለ ህይወተይ ክመርሕን እዮም ዝደፋፍኡኒ ነይሮም። ኣነ ግን ካብ ነብሰይ ንላዕሊ ንዕኡ ኣፍቂርየ ስለ ዝነበርኩ ካብኡ ተፈለይን ዝብለኒ ፀላኤ ኮይኑ ይስምዓኒ ነይሩ። ዋላ ሽሕ ግዜ ወለደይን ስጋይን ይኹን እምበር ወለደይ ነባዕሉ ብቶማስ እንተመፅዮኑሲ ልክዕ ከምዛ ፀላእተይ ገይረ እየ ዝቆፅሮ። ከምቲ ኣነ ልክዕ ዘፍክሮ ንሱ እውን ንዓይ ልዑል ዝኾነ ፍቕሪ ነይርዎ። ንፍቕረይ ዝያዳን ሓለፋን ገይረ ዝምልሰለይ ነይሩ። ብዛዕባ ወለደይ እንትነግሮ ድማ ድሓን ዘይትረድኦም እንዳይ ኮይኑ ዝኾን ይብለኒ። ኣየቶም እየ ለባም ሰብ ክበዝሕ እንከሎ ብጣዕሚ ለባም እዩ። ለባምን ለዋህን ቀጢፉ ሰብ ኣማኒ እዩ። ኩሉ ግዜ ንዓይ ብጣዕሚ ዝሓስበለይ ምስ ወለደይ ከይፈላለየ ከይቆራረፅን ከምኡውን ከይበኣስን ኣጥቢቑ ይምኽረኒ። ዋላ ኣብ ስምዒት ኮይነ ብኡ ዝመፀኒ ከምዘይፈቱን ኩሉ ግዜ ኣብ ጎነይ ኣብ ጎኑ ከም ዝኾንን እንትነግሮ ቶማስ ወለድኻ ወለድኻ እዮም ንሶም ዝውኻ ፍቕርን ሓደት ድማ ንመይበካን ፍቕርኹም ኮ ክንምኩር ኢና ገንዘብ ኢልና ድማ ክንርድኦም ኢና እናበለ ምስ ወለደይ ፍቕሪ ክምስርት እዩ ዝነግረኒ። ግን ናቱ ፃዕሪ ኮንቱ ተሪፉ ማለተይ ወለደይ እዚ ነገር እዩ ዝኽረድኦም ኣይከኣለን። ድሕሪ ግዜ ወለደይ ካብ ምዝራብ ሓሊፎም ካብ ቶማስ ንኸረሓሓቑኒ ብዘይ ፍቓደይ ከመርዕዎን ይሓስቡ እሞ ክትመርዐው እዩ ኢሎም ሓሳቦም ይቕርቡለይ። ኣነ ግን ነዚ ሓሳቦም ተቐባልነት ኣይነበረንን። ክሰምዑኒ ብዘይ ምኽኣሎም እውን ከዓ ምስቶም ተማኺረ ካብ ገዛ ወፃኹ። ወለደይ ክሳብ ክንደዚ ክትከድያ ኢሎም ሓሲቦም ኣይፈልጡን ነይሮም። ኣነ ግን
بفقر عيني عويرة سلازنبركو ولدي قديفين أو توماس وراحو توماس نبين الناس رح زنبرم بمخانو بخطتانا بوزيعاتي توماس ونقري موي بزقوار راس انتي كي قرمون كيد نغنني حالفنو ما نم كي مرعى عونا سنسرعات مرعى خي فصلنا قلبت كي أسرنا نور ولدي شمقلنا خي سدده سو حدار كوينا من بار جمرنا كاو فكاري يزبل قال سو اي يزبل شعيرون وكيرون سو اي يبلو نسوين اميني قال ايتي يبلني بفقرو زادت عنا تقزت خوينه زده لخو نجر سيني فلت كاو ولدي مسوس اخو كي يخاف عنن كي يسمع عنن يلو كي يستماسر كنبري قبرني أنا بزحت محازوتي بالليل كم تزبركون أم محزنات بزح الرعاية لزينا برني كم مهارتين حالفين بزحت محازوتي برني ثمون بزح محاز سؤالان تزيح اللو كن ما نيرب محازا زبرو حدا نايجن قط مخافلتن ما مهارتن دول حدا محازا أهلو جزانا مالتون جزيو أبدا السؤالياتو يوصون دماني ناتحاقوس حاقوسنا ناتحزن حزننا توماس ببزح مسمع حزي مساسل اليوم بقولك عونجن زفل عليهم نجارات من قدتات المزحات له توماس رجع زبالي عو يفتن كنت زبالي دما أبتا أكيد كاتوت نعرش سخني لي صار عو يبلن جن بزلح تزري لي جبر بانصار جن محزو عو زفتو كبزحن كله تصوات قلدنياني بتعلق بطعم يزفتو بنصعنت عوي لي زاربني سحق إذا نجارو خا يطعموا المبرة يخفى له نيرو بفلاي مسانا كأمنا حلو فكر الربن مسخف زبها النجار سلزينا بره سبع يرنا حلو يتعلق أني ترخفنا أنا جن إذا نجار يدولي نيره ما هنياتو كابس أيه وزاي ننفسي ما نمكن أخاخ أني دل النير أفوزي أي تنك أنه قبلي كله جن بقى أي يخل كلاس نسوقنا أروات خمت المودي بكا متعلق بتعم يسفتو بزخونا زي كونا المزيد امتمك بس بزحان نجن كسب بيلان توماس تاتو نخبل كنقرو نقركو أمو توماس قم بانصارو أغريب كوي زي أنا سبزي بلو قزاي تخليه بجاخي كي يخفو دمان يبلني أنا ون نعوون نتسكفكو كي يدبروي لنبرر دحان مسبلني مسكاف قديفة كتعالغن ننكلو أنا ون عزفو يملسلو بزي دما قررنا بتعم السطة مخان كاب قزاي يتفق سباي هالي بزي قدس كزانا نعو كل غزي خفتي زخونك زي توماس بزرعنا بكالي عدي فيلدي وزمو أنا بيني نخيخون نخي يدبرني له نمحزو مساي نخغني نقول بسوون بزينا فقط مغاير تخدان حيزو يمزمو بحاده نغني بيننا مسوزها كابت زنورنا زيادة نتقراربنا نخد مولو معالتو علينا بحاده كي يدبرني أبرقنا وصيلنا في سنن يزاناقعن نابستفالاني اندام الزاناقعتاتنا وسده قزي يزبق اللي أبقزا كم تلمد متعلع كم زلي أوان متنخاف أبزي كونا كالاتي نفسي نخاقني قنكا بقوري إلى الشرل يولا توماس كابزخد ورح حليفو بتعم خنافو وجمبركو بزو وقان قن محازو خدبرني يقبرني إتي بقارهيز مثلا نزنبرا متنخافات قن كاب قزينا بقزا مركوعنا تغيره أنا ونا للخوة خدمو بعلينا متعلاقياتو نسوون دليلاتي قد ترديو اتبحلفن بدا اساسن زغبرو زنبره بغاد نفس ميعت كتوني جمر دحر زغن مسمح هذا سواي معلته وركب كيف سمنا ينعل كاب سواي العلي ناي محازو بطعم تمجون بغلد استجمره لمد نغير غيرنايو توماس مسمصو بحو نقصللو ابيت تحرق للتوار حقن زي من نجار يسمع نسوون تنستمو هاني كاو دكتور سمع بز نجار ما بطعم يدنقزكو نما حزا سبعي مالت نزت نسن ندنقره كاو نوارد سي تتورو دي يحشن يبلني أنا قل انتي كم زقبر جانغاني مسعارك سبعي ركم فصام لوم مسحتت غيرين هالخو حزت نستوسخو عقلي تهيبني اسكي حوات انتي تقبر كحشين انت مخبرني
እዩ